سلام كمي تنحو تخطاتلتي كواليتي ميديا لو مسترالو حدش تحابريتاتات حزنا لكم قريبنا لنا تخطاتلتنا دما لايك شير سبسكرايب إلون ريتوكم كتحفولنا نعدم وحاتنا حانسابن نحوارن زو قدلو غزي حزي يخبر حدا بوليتكا ودب قليتو مخزن أطوار حوحات بدرون خمزة عن وتفلتهم جنرال فسها مانجوس نحنا حاشكرا يكونان كساب بهيوت لنا مريسنا خنبلسينا خبلا فاكر اللهم حوحاتن قدا فيزا أمريكا نتيقوهم عاب مونغو ماكلا كانت ديفن توكسيل ووت خمز نورات فلتو زبلون قالوت حادش تحبريتاتات حزنا لكم قريبنا قدامنت أنصار حوحات بحوار نسلف كبل إزاما توعلهم بروفيسور برهان نجاه منغستي قبل الحوحات سقومتي كواسدن سقومتي موسادن تجمرون أبيغوني منغستي دو كبل خمسون حابيرهم نايود بإزاما مراحي إيوب مسافنت مس تلفزيون إمبيسي بزكايدو زته دحرت مرزام قبل الحوحات سقومتي خوسد خمس لوحاتي مراحة ودب منغستي نحوحات نحانسابن حوارون هي آكلك بحالالوهم حزب تقراي أهلنا الخاخ نبلو يقب أيلوهم أبوانت انتت حزب تقراي ازغلو جونسايدك فتسم وانات حوابارز نبره إيزيمام أبز حزوان حزب تقراي لباو حالو تلني حزب كدحن دما هزاوي تقريب اللهم حزب تقراي أهلو حوحات نحانسابن حوارون هي آكلك نبلو يقب عبر على تقجله عبز وسد سقمتي إزيماون كساتف يخبل تسامح اللهم تودب بمنقدي أبو منبر كم زعينت ملخت قدمي موتو خلتا سامون فيدرال منغستي أنصار حوحات سلف خقبره تسوي منباري ذكريهم عبت وانا تودبه كم حوحات زسعبوه وحدات بالقسوات دم زيولهم أكل دون موالن كمون حزب تقراي كابزير لسقاين مدحان ناتي زي حقاو قجلة راح زعلمم أقداس حقاو سقمتي بمنغستن منغست حابيرون سرح حزب تقراي بزينك ملكعم نابلع لحوحات هجراح سقمتي كوسادة أو حنيرهم حوحات كاب درقوتيو سلطانة كاب زحزن دحار زفت وما قبنات زرزره أب مقلتيوم تنكي هلونا تقامات إتيبيا حوحات زفت روح بيراو بوليتكا مخانو أب زحالفه قاليت ومن بارو زكاريوم بخالع حابريته معسكرات والحوحات بسبع نفرتي تدبديبهم مالي 14 سنة كلتشن 18 عام تمرت بوغن السودان هزتلعلو بسراويت أرمي 7 زفلوتو حوالات سراويت تقراي نقهو أبغوني مسو سودانن إثيوبيان زداو مسمر شرارينا توكسلو وتخمز تخايدة تفليتو دحرينا حدات ساعات ناي توكسي ملوات توم مدقعتي زفتمو حايلتات ندحريت خمزن سحاو تفليتو دحريت توكسي حايل أير إثيوبيا هابلعلي وتادراو معسكر حايلتات تقراي دبدابة درون كان بزفتما تفليتو سر مدقعتي سبالبو نفرتكو انت زي تفلتو عبدوقا دوب نزركب مخزن هاتور علاما خمز قبرقنا تفليتو أشكر زلات مخان تاريخنا أيقونة كبلة جنرال فسها مانجوسف كيرول وانا عزازي سراوتي تقراي تريف جنرال فسها مانجوس هابز حلفو ملختي كامتنايت انت توكينات زي مكتنايو حزون حادنت ناست امنا حيزنا وقن ورا وقن زي تفعلو بسلامن بزاتن زي فتحلو منقدي نقلش لنا زي ساها عن تخوينو بهيوت كساب زحلنا حزب تقراي كساب زحلون مريتكم قوريسنا حزبكم باتينا حاشكر كوننا نزبلنا أي بحالن أي نقبرون تاريخنا
እውን ኣይኮነን እዩ ዝብል መልሲ ይብሎም ድሕሪ ጀነራል ዝተፈላለዩ ርእይቶን ሓሳብን ዝወሃቡ ዘለዉ ኮይኖም ካብኣቶም ድማ ሓሽከር ምዃን ዘይኮነስ ንስልጣንኩም ዝረብሕ መሰረት ብምግባርኩም ትንቀሳቀሱ ዘለኹም ኣብነት ንጌታቸው ስልጣን ከውሕሱ ዝኽእሉ ምስ ፌደራል መንግስቲ ብምጽጋዕ ሓቢርካ ምስራሕ ከም ዝኾነ ይኣምኑ ብዶክተር ደብረጽዮን ዝምርሑ ድማ ምስ ሻዕብያን ፋኖን ሓቢርካ ብምቅላስኩም ስልጣንኩም ተቐጽሉ ትደልዩ ዘለኹም ስለዚ ክልቲኹም ሓሽከራት ኢኹም ንስልጣንኩም ዝጠቅም ኣካል ኢኹም ህዝቢ ካብ ናይ ክልቲኹም ዕብዳን ከኣትዩ የብሉን መንሰይ እውን ናትኩም ከንቱ ባህጊ ክዋጋእ ይኹን ክስለፍ የብሉን ዝብሉን ካልኦት ርእይቶታትን እናቐረቡ ይርከብኦም ህዝቢን ተፈሊሱም ንመኒኹም ትመርሑ ክብል ነበር ኣባል ሕወሓት ኣይተ ኣስገደ ገብረስላሴ ገሊጾም ኣይተ ኣስገደ ገብረስላሴ ኣብ እዋናዊ ዛዕባ መልኪቱ መልእኽቲ ዘሕለፉ ኮይኖም ኣንቱም ብሓይልኩም ዝነገስኩም በዓልኩም ሕገ መርገቕቲ ሕጊ መጽደቕቲ ሕገ መተግበርቲ ንኹሉ ነገር ገበርቲ ሓደግ ትኾንኩም ክሳብ መዓዝ በዓል ሂትለር ሞሶሎኒ ኢድ ኣሚን ዳዳም ብኮሳን እሙር ጋዳፍን ቴለርን ሳዳም ሁሴንን መንግስቱ ሃይለ ማርያምን ህዝቦም ኣበሳቢሶም እዮም ኣሲሮም ኣሳቅዮም ቀቲሎም ኣሳዲዶም ሃብቲ ዓድን ህዝብን ወሪሶም ኣውዲሞም ህዝቢ ኣገዲዶም ኣብ ወግሓዊ ኣጉዶም ኣጨሪሶም ዓድታት ኣባዲሞም ዘረኝነት ብምቕስቃስ ህዝቢ ኣጫሪሶም ሚልዮናት ህዝብታት ኣብ ዝኣመንሉ ጦርነታት እዮም ሞይቶም ብዘራውነት ኣይሁዳውያን ኣርመናውያን ሩዋንዳውያን ተቐቲሎም ተሰዲዶም ተበታቲኖም ተጋርውን ናብ ጥቃዞም ብፋሽስትታት ዝበረሱ ህዝብታት ኣንፈት ተምርሕላ ክብል ገሊጾም እቶም ዝሓለፉ ግፍዕኛታት ኩሎም ሕማቕ ወዳድቃ ወዲቆም ታሪኮም ብሕማቕ ኣብነት እናተዘከረ ይነብረሎም እተን ግዳያት ዓድታት እውን ገሊአን እቲ በቶም ፋሽስትታት ዝበረሰ ዝተረፈም ኣብ ዓለም ተበታቲኑ ይርከብ ገሊኡ ዝርከቡ ኣብ ሁከት ገሊኡ ኣብ ዓዱ ጠጢዑ ይርከብ እቶም ግፍዕኛታትን ኣምባገነናትን ፋሽስትታትን ድማ ሕማቕ ማውታ ሞይቶም እቶም ናይሎም ዘበን ኣምባገነናት ካብዚኣቶም ተማሂርኩም ንባዕልኩም ማስተኻኸልኩም ስለማ መንገዲ ተትመርጹ ዶ ኣይምሓሸነ ዝብል መልእኽቲ ይሕልፉሎም ሙዳታ ሕወሓት ንገዳ ቪዛ ኣሜሪካ ነጽግወሎም መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ መራሕቲ ውድብ ዝገብሮ ዘሎ ናይ ቪዛ ገደብ ኣብ ዘይሙሉን ዘይሙዕረይን ገምጋም ዝተመስረተ ምዃኑ ማእከላይ ኮሚቴ ህዝባውያን ሓርነት ትግራይ ኣሊ ኣማስዩ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጡሎም ሕወሓት እግዳ ኣሜሪካ ኣብ ዘዋዊ ሰላምን ምርግዓን ከም ዘኸበር እናገለጸም ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ በተደጋጋሚ ኣብ ትሕቲ ስምምዕ ፕሪቶሪያ ዘለዎ ግዴታ ክፍጸም ዘይምኻሉ ዕሽሽ ብምዋሉ ሙሉእ ሓላፍነት ኣብ ልዕሊ ሕወሓት ጥራሕ ስለ ዝተቐመጠም እቲ ሓድሽ ውሳነ እገዳ ፍጹም ቅቡል ከም ዝኾነ ገሊጾም እቲ ብሕዳር 2015 ኣብ ፕሪቶሪያ ዝተኸተመ ስምምዕነት ምቁራጽ ተጻብኦ ሕገ መንግስታዊ ስርዓት ንምምላስ ኣብ ውሽጢ ሃገርን ወጻእን ተመዛበልቲ ንምምላስን መሰረታዊ ኣገልግሎትን ሰብኣዊ ተበጻሕነትን ንምምላስ ከምኡውን ሕጋውን ተበጻሕነት ሕወሓት ኣፍልጦም ሃብን ዝኣመሰሉ ንጹርን ሕድሕዳዊ ቃል ኪዳን ኣቐሚጡ እኳ እንተነበረ ከም ዘይተተግበረ ግን ኸሲሱ እዮም እቲ ሰብኣዊ ቅልውላው እኩይ ፖሊስታት መንግስቲ ብልጽግና እዩ ብምባል ደሞዝ ዕፅዋ ባንክታት ቀረብ ነዳድን ሰብኣዊ ሓገዝን ሓዊሱ ኣገደስቲ ኣገልግሎታት ኣዝዮም ድሩታት ኮይኖም ይርከቡ ኢሎም ኣማይታ ሽሓት ተመዛበልቲ ኣብ ኣሰካፍ ኩነታት ክነብሩን ከለዉ ጥሜት ክከላኸሉ ዝኽእሉ ሕማማት እውን ይቐጽሉ ኣለው ኢሎም እዚ ኣብ ዘለል እዋን ኣብ ላዕሊ ሰበስልጣን ሕወሓት ዝተገበረ እገዳ ነቲ ስምምዕነት ዘዳኽምን ሰላም ዘይወልድን እዚ ሓላፍነታዊ እዩ ይብል እቲ መግለጺ መንግስቲ ኣሜሪካ ነቲ ስምምዕ ንምትግባር ክትሓባበር ጣልይዎሎም ተኸታተልቲ ኳሊቲ ሚድያ ተዳለዉ ሓድሽ ተሓባሪነት ተኸታተልቲ ሰላም